وسلم عليك يا حبيب الله جبریل جلدی پہنچ میرے یار نو لے گیا سبحان اللہ تو کہہ دیو ذرا سبحان اللہ ماشاء اللہ سبحان اللہ جبریل میرے یار نو لے گیا پھر اگلا منظر کیسے علی بھائی ذرا تہاڈی محبت شامل حل ہو جائے سونے اللہ فرمایا آکھ مل جا میں یار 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 میرے کول آ جا یار میرے کول آ جا یار تیرا کرنا میں دیدار سونے اللہ فرمایا آکھ مل جا میں یار سونے اللہ فرمایا آکھ مل جا میں یار سونے اللہ فرمایا آکھ مل جا میں یار میرے کول آ جا یار میرے کول آ جا یار تیرا کرنا میں دیدار سونے اللہ فرمایا اچھا میں کہاں گا سونے اللہ فرمایا شیر نے میرے کو تین اج ایک ونڈ بڑی کمال دی ہوئے گی دنیا دے اندر بڑے مقابلے ہوندے نے میرے کو ٹوٹل شیر نے دو پہلا شیر ایس سی والے دیا گا جی مووی والے تو ادھر بیٹھے نے دعا بھائی تمہیں دیا گا تو مقابلہ ہوگا کہ معراج مصطفیٰ دی خوشی سبحان اللہ کون کتنی محبت نال کہہ رہے ہیں اچھا پہلا شیر ہے ذرا اسے تھوڑے جائے ذرا تیار رہ جی ارے شانت جا کے سونے محفل سجا لئی ارے شانت جا کے سونے میں محفل سجا لئی جدوں ملے آئے اپنے یار نو اپنی منا لئی ملے رب تے رب دا یار ملے رب تے رب دا یار رج کے ہویا سونے اللہ فرمایا آکھ مل جا میں یار سونے اللہ اچھا سونے اللہ فرمایا شاید بھائی آ گئے نہیں آکھ مل جا میں یار اچھا شیر دوسرا ہے تے اے بھی خوش قسمتی بھی شاید بھائی آ گئے چلو بھی تہاڈا پاس ہن بارہ ہو گیا جی ذرا ذہن چ رکھا جی سبحان اللہ کم نہیں ہونی چاہیے
ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਜਾ ਕੇ ਸੋਹਣੀ ਮਹਿਫਲ ਸਜਾ ਲਈ, ਜਦੋਂ ਮਿਲੇ ਆਪਣੇ ਯਾਰ ਨੂੰ ਆਪਣੀ ਮਨਾ ਲਈ, ਮਿਲੇ ਰੱਬ ਤੇ ਰੱਬ ਦਾ ਯਾਰ, ਰੱਜ ਕੇ ਹੋਇਆ ਦੀਦਾਰ। ਅੱਛਾ ਫਿਰ ਕੀ ਹੋਇਆ? ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਅਦਨਾਨ ਬਾਈ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਸ਼ਾਇਦ ਬਾਈ ਆ ਗਏ ਨੇ ਤੇ ਆ ਕੇ ਮਿਲ ਵੀ ਗਏ, ਕਿਆ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਹੈ। ਅੱਛਾ ਸ਼ੇਰ ਦੂਸਰਾ ਹੈ, ਰੱਜ ਕੇ ਹੋਇਆ ਦੀਦਾਰ। ਫਿਰ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਫਰਮਾਇਆ, اللہ نے اپنے محبوب نے فرمایا تو تسی سبحان اللہ کم نہیں کرنی، ایسی کمال بات آ گئی ہے۔ آئے خدا کے کر نظارہ جنتاں دا سونیا، خدا کے کر نظارہ جنتاں دا سونیا، عرشاں دا بادشاہ تے فرشاں دا سونیا، ਫਰਸ਼ਾਂ ਦਾ ਸੋਹਣਿਆ ਤੂੰ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਯਾਰ, ਤੂੰ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਯਾਰ, ਤੇਰਾ ਸਭ ਤੋਂ ਵੱਖਰਾ ਏ ਪਿਆਰ। ਸੋਹਣੇ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਆਗ ਮਿਲ ਜਾ ਮੈਨੂੰ ਯਾਰ, ਸੋਹਣੇ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਆਗ ਮਿਲ ਜਾ ਮੈਂ ਯਾਰ ਸੋਹਣੇ।